السلام علیکم دوستو، میرا نام محمد شراز ہے، میرا یوٹیوب چینل ہے فراز ولاگ۔ دوستو، اڄ میں اپݨے تریجھا کھوہ تے آیا وداں، یعنی تریجھا کھوہ گھدے میں ہفتہ کھن تھئے، تریجھا کھوہ گھدے میں، ݙو کھوہ میݙے اوݙے ہن ٻی جا تے، ہک ریلوے لائن تے، ٻیا اوݙے ہے۔ اے تریجھا کھوہ ہے، ایندے اتے وی واڑ ترڑیا پئے۔ ایکوں میں اٹھ نو وار چݨوائی کھڑاں، ماشاءاللہ اے چنڳا ہے۔ میں ݙٹھے ٻیلی تاں واڑ چنڳا، میں ایہو کھوہ گھن گھناں۔ تے دوستو، ہݨ کیا کراں، اے زمین تے ختم، واڑ اتنا ہی چنڳے نہیں پئے تھیندے، بھاویں کوئی بیجے دا مسئلہ ہے، جیڑھا کجھ ہی ہے۔ تے اے جیڑھی زمین میں گھدے میں، زمین ہے میݙی 4 وگھے ہی تریجھے کھوہ تے۔ اتھاں اگر موٹر وی لوینا، کوٹھی بݨوینا، کوٹھی کہنا آئی، ولا پیٹر شیٹر رکھوینا، پلیٹے والی موٹر رکھوینا، او ولا جیلے سیٹ اپ کریساں تہاکوں میں او ریویو ݙیساں۔ تے ولا پنج چھ سرائیں ہن، سرائیں لونگ والے ہن۔ اے ذرا ایہو کمزور ہے، ݙیکھ گھنو، ایہو ذرا کمزور ہے۔ تے او چار کھجیاں او کھڑے ہن، او سامݨے ݙیہدے پئے وے۔ او آیا، او ترے چار ہن، ڈبلو بݨیا کھڑے۔ او وی ہن، تے ݙو ترے سرائیں ہن۔ او جیڑھا وݙا پیڑ کھڑے، یعنی درخت ہے، او وی میݙا اپݨا ہے۔ او وی اوندے وچ ہے، اوندے تلے میں موٹر بݨوینا، کھاݙا تے بݨیا پئے۔ تے ولا ٻال شال آندن، پائپ بھن ویندن، میں پکا کم کروینا۔ تے اے میݙا تریجھا کھوہ ہے، ترائے کھوہ گھدی پیاں خیر نال۔ تے انشاءاللہ اڳوں وی میں اپݨا اللہ سئیں برکت لیسی۔ تے او ݙینہوں اپݨی تہاکوں جوار ݙکھالاں ٻیلی کیویں تھئی پئی ہے، موسم تے ہݨ دا ٹپ ڳئے۔ ہݨ آیا پئن مکائیاں، مکائیاں دے موسم ہن، واڑ دے موسم ہن، واڑ ہی ہݨ ختم تھیوݨ والا ہے، اڳوں ہݨ آندا پئے سیالا، اوندے کیا کیا رہی۔ تے دوستو، اے ہݨ ݙیہدے پئے وے ڈبلیو بݨیا پئے تلے تلے۔ او ݙیکھو، ݙکھا بھائی۔ اے ڈبلیو ہے دوستو، اے ٻہوں اچا کھجا ہے نا، اے ٻہوں اچا کھجا ہے۔ تے دوستو، گندا موسم ہے، ہک کھجی تے ماکھی ٻیٹھی دیسی ہے، یعنی ساݙے شہر والے ہن، لہایا ہن، او ہک نوجوان بندہ شودا او ڈھٹھا جو ہا، اے جیڑھی ریڑھ دی ہݙی نہیں، جیکوں ریڑھ دی ہݙی اے والی پچھلی سݙیندے ہن، او بھنی ڳئی۔ ولا اوکوں اتھاں اگر پٹے شٹے ݙتا نے، علاج کروایا نے، الحمدللہ ہݨ ٹھیک تھی ڳئے۔ او کیڑھے مہینے ڈھٹھا؟ ساوݨ اچ۔ او اساں سݙے نوں ساوݨ ہک مہینہ آندے، پت جیڑھی نکلدی ہے، بہانہ بݨ ویندے۔ تے ذرا ہے کیویں سلھ لڳ پووے یا درب دا چیرا ونڄے، تے ایویں بہانہ بݨدے، او پکدے پکدے او ڳال ویندے ہتھ کوں، ہاں، ڳال ݙیندے پورا۔ او آہدن ٻیلی ایں تھئے، اوں تھئے، بہانہ بݨ ڳئے، ایویں گندیاں بیماریاں آ ویندین۔ تے دوستو، ہݨ جیڑھے لوک ہن نا، پولی شولی او ختم ہن۔ ہک دفعہ میں ہک سݨیا ہمی یار، کہاݨی ہے کیا ہئی؟ سݨیا ہم کہ ہک پولی ہا، او لامڑے کوں کپیندا ٻیٹھا آری نال۔ اوں لامڑے تے چڑھے وی ٻیٹھا، ولا اوکوں کپیندا ہی ٻیٹھا۔ پولی ہا۔ ٻیا ہک تلوں مولی ٹپے، ایویں عام جیہا بندہ جیویں ہوندے۔ اوں آکھے، ادا خیال کر، اتوں ݙیکھ ہاں۔ او ڳالھا شودا۔ اوں آکھے، ونڄ ونڄ اپݨا کم کر۔ ولا او شودا ڈھے پئے، او پولی ہا۔ اوں دھرکے، او ویندا پیا، اوں دھرکے، اوندے پیریں تے ڈھے ڳئے۔ ہݨے توں ٻیلی مولی ہیں، صحابی ہیں، میکوں ݙس میں کݙݨ مرساں؟ اوں آکھے، ٻیلی توں جو آکھ ݙتی ڈھاسیں، میں تے ڈھے پیاں۔ ہݨ میکوں ݙس ٻیلی میں کݙݨ مرساں؟ اوں آکھے، میکوں پتہ کائنی، جیڑھے لامڑے تے چڑھیا ٻیٹھا ویں، اپݨے ڈھاوݨا وی۔ ہݨ میکوں پتہ تے کائنی توں کݙݨ مرسیں۔ اللہ سئیں جݙݨ لکھی کھڑا ہوسی، ہوں ݙینہہ مرسیں۔ ہݨ میں پچھ تے کائنی آیا، کائنا آیا، توں میکوں ݙس۔ او سدھی تھی کے اوں ݙس ݙتے، اوں آکھیا، چا جݙݨ تیݙے وات جو خون آوے، توں ٻیلی ہوں ݙینہہ سمجھی مر ڳیا میں۔ اچھا سئیں، منہ دی صفائی کریندا ہا، صابݨ شابݨ ایویں دھویندا ہا ودا۔ او پچھے ہک دفعہ ٹوتھ برش مریندا پیا، او ݙندی چوں خون جو نکتے، او گھر والی کوں آکھے سئیں، ہنجے میں اڄ مر ڳیا، رشتے داریں کوں اعلان کرا ٻیلی میݙا نماز جنازہ پڑھن۔ تے ولا اوں آکھے، کتھوں مر ڳئیں؟ الوینا تے کھڑی۔ وے آنے توں ونڄ، ونڄ، ونڄ۔ اچھا سئیں، او ساݙے ہی ہے۔ سارے کوں ساݙے ہوندے، نماز جنازہ پڑھے نے، چا ڳئن۔ اوں نے کھݙا کڈھے، اوں آکھے، ٻیلی میکوں سمال تے نہ پرائے، ٻیلی سدھا پرائے۔ اے ڳالھ ہے نا، دنیا ڳالھی ہے، کئی کئی زمانہ گندا ہے، کوئی کینجھے بندے ودن، کوئی کینجھے بندے ودن، ڳالھ ہے نا۔ تے ولا او ایویں اوں آکھے، میں کھڑدا پیا، میکوں ایݙے اوݙے پور سٹو ٻیلی میݙی سری ٻاہر ہووے۔ اوں نے ایویں کیتے، تے ولا ہک پولیس والے ݙو بندے ہن، پچھو، ݙو پولیس والے بندے ہن، اوندے کنے پچھے نے ٻیلی سخی سرور والا، پتہ نہیں کیڑھا، ایویں قریشی دی وستی والا، ایویں کوئی روڈ پچھے نے ٻیلی کیݙے ویندا پئے، او شاید پتہ کائنا۔ میکوں تاں ایویں کہاݨی سݨائے نے، اوں آکھے، اوں نہیں ݙسیا۔ اوں نہیں ݙسیا۔ اوں جوان کوں کڈھ تے ایں انہیں پچھے چا، انہیں آکھے، ٻیلی توں ایݙے کیوں پوریا کھڑیں، خیر ہے؟ اوں آکھے، میں مر ڳیا، میکوں کشا دا پتہ ہی کائنی۔ انہیں کڈھ گھدے، ایں سیکے تے ایں سیکے، ݙنڈے چئی ودن۔ اینجھا کٹے نے منڈا شودے دے کپڑے پاڑ سٹے نے۔ او ہک جا تے مولوی آ، او ولا ݙسیندا پیا ٻیلی جݙݨ مرسن، ترے فرشتے اوسن، چار، سوال جواب پچھسن، صحیح غلط دا او آپے اتھائیں پتہ لڳ ویسی۔ او ڳئے، اوں آکھے کائنا کائنا، اے مولوی کوڑ پیا مریندے۔ انہیں دے ڳالھیں تے وشواس یعنی کہ او نا، سیریس نہ گھدا کرو، اے کوڑ مریندن۔ او تاں وینو، ݙو پولیس والے بندے ہوسن ٻیلی، انہیں کوں سدھا راستہ ݙسیسو تے ویندن پئے، جے آکھسو ٻیلی پتہ کائنی، او کر تے ٻیلی کٹیندن، کٹیندن، کٹیندن۔ دوستو، تساں وی آسو پاسو نظر رکھسو، کوئی بندے کیویں ودن، جیڑھے ڈاکو، چور، بھنگئی ودن۔ اے سکول ٹائم جیڑھے ٻال شودے نکے نکے ودے ہوندن، ہنالے دا تتے ݙینہہ دا، انہیں کوں وٹھ تے کٹیندن یا کہیں وٹھی ویندن، او ماء پیو شودے انہیں دے آنج ڳالھے تھئے پئے ہوندن۔ ٻیلی کیݙے ڳئن؟ ہک چار اتھے ہک چھوہر شودا او تھی ڳیا، رل ڳیا۔ فقیرڑیاں اے اٹے گھنݨ پنݨ جیڑھے فقیر ودے ہوندن، اے عین تے او نی نے ݙتا کہیں۔ ولا اوندا چھوہر ٻاہروں ڳئے، اوکوں وٹھی تے ڳئن پیا، او پتہ نی کتھاں کیڑھی جا تے اوں شودے کوں سٹ آئے ہن۔ ہفتہ پورا اوندے ماء پیو، بھرا، بھیݨیں سارے ڳولیندے ودا ٻیلی شودا کیݙے ڳئے۔ روٹی کھادیس کائے نہ۔ اتھاں زمانہ ٻہوں گندا ہے۔ سدھر ونڄن تے نہ تے کائے نہ۔ ہݨ میں یعنی ٹھڈے ٹائم نکتا وداں ٻاہر۔ اساں تتے ݙینہہ دا کینسے نکلدے، گھر ٻیٹھے رہنوں۔ تے ہݨ میں ذرا ٹھڈے ٹائم نکل آیاں، کرکٹ کھیݙوں۔ تے ولا تہاکوں اے ݙس گھدم سویرے، ہݨ ولا تہاکوں ٻئے ولاگ ݙسیساں ٻیلی کیا حال احوال ہے تے کینجھی دنیا داری ہے۔ تساں دوستو آسو پاسو نظر رکھسو تے کینجھے لوک ودن تے کیا ہے۔ دوستو ہݨ ڄلدے ہیں کل والے ولاگ، سارے بھراویں کوں سلام۔